عليڪم مان آهيان روبي علي هن وقت مان غازي ڳوٺ ۾ جيڪو ڪيمپ لڳل آهي احتجاجي ڪيمپ اتي موجود آهيان ۽ هتي ويچارن جا گهر ڊاهيا ويا آهن ۽ منهنجي حڪومت کان اپيل آهي خاص طور تي بلاول ڀٽو صاحب کان ۽ سنڌ حڪومت کان گذارش آهي ته پليز هنن جي سار سنڀال لڌي وڃي ڇو جو چيو ويو آهي ته هنن جا جيڪي گهر آهن اهي غير قانوني آهن جيڪر هي غير قانوني آهن ته هتي جيڪي آهي گئس ڪيئن اشو ٿي هتي لائٽ ڪيئن آئي ڇو جو مان ادا کان هڪڙو سوال ڪيو ته انهن چيو اسان 20 22 سال کان هتي رهون پيا جتي ماڻهو 20 22 سال پنهنجي زندگي جا ڪنهن جاء تي ڏئي ڇڏين ۽ اتي وڏي محنت ڪن ان کان پوء خبر پئي ته هو گهر ئي پنهنجو ناهي ته ڏاڍي ڏک جي ڳالهه آهي ڏکائيندڙ ڳالهه آهي هي جنهن جي ڌرتي آهي سنڌين جي اسان سڀ سنڌي ماڻهو آهيون جڏهن هي غازي ڳوٺ سنڌين جو آهي جڏهن اسان برمي افغاني يا ٻيا جيڪي قومون آهن هتي اچي ڪري رهن ٿيون پناهه وٺن ٿيون ته اسان پاڻ ڇو جيڪي هتي جا آهيون، ڌرتي جا آهيون ته اسان سان اهو ظلم يا زيادتي ڇو؟ جيڪڏهن ڪجهه به اهڙو آهي ته حڪومت کي گهرجي ته اچي ڪري انهن سان ڳالهه ٻولهه ڪري، جيڪي به انهن جا مسئلا آهن انهن کي حل ڪري تاڪه انهن جي تڪليف هي جيڪو پيڙائون آهن ختم ٿي سگهن. Thank you so much ۽ مون کي اميد آهي ته حڪومت ڪوئي رد عمل ظاهر ضرور ڪندي.